سلام علیکم واجہ عثمان۔ وعلیکم سلام واجہ شفیع محمد، وشے؟ شکر، تو جوڑے؟ شکر اللہ ءِ، تو وش برابر ئے؟ شکر، تگردی گپگا ئے؟ آؤ، من تگردی گپگا تے، من چا موسم جمری ایں۔ تگردی مردم شر کن کڈو ءَ دنتے۔ ہاؤ، شریں تگردے۔ جاؤ۔ بدے، بدے حالاں بھائی، سلامتی تو چون کائی مرچی ادا ترا کجام گوات آورتا؟ ما اتکاں زانے چونے گپ اشیں کہ منی۔ جی، جی۔ ما اتکگاں تئی ہمے جنکو نہیں۔ جاؤ۔ اے منا سک دوست بی۔ نو من گوشاں تو منا بزیر پہ ہمے گونڈلوا وتیگا منا زامات کن۔ واجہ شفیع محمد، تو سرا برابر ئے۔ تو وتا بچا و منی جنککا بچا۔ آ ایچکیں تنگی وانگا ایں۔ تئی او پیریا چی دپا دنتان مان نے تو چون کنے؟ یہ زنا من تی چوکا گٹ پاچاں تو دنتان چارے بس اور من مال ہا، مال من دیاں ترا اے۔ مال و حال دیے۔ ہو، ہو، اے کوڈو کا نہیں، کہ من پکا ہی کنا۔ پکا ہی کنے، ہاں؟ ہو، ہو۔ واجہ شفیع محمد ترا جستے بکناں۔ ہو۔ ما ہمائیں گندگاں تو اتکگے تو یکوئی دپا سرینے، ہبرے نہ کنے تو دپا سرینے۔ ایشیں کہ من چلگمے من جاگا نا۔ ہو۔ منو من دانتا کچک دیاں پیسر چرس کشتا۔ اچھا، چرس کشتا، ہاں؟ ہو، ہو، چرس کشتا، پدا من بند بیتگاں جیلا ہوں۔ جیلا ہوں بند بیتگے، ہاں؟ ہو، جیلا ہوں بند تے ہوں، مردمی کار چیزا۔ مردمی کار چیزا تا، ہاں؟ ہو، من تی سانگ بو، من نزورتے، من ایر کشے کار چی روتی درتکاں۔ کلام واجہ۔ واجہ عثمان ترا مکوشی اوں کارچا۔ کارچی جا مردارا؟ او کارچا پیش دارا من گون نہیں۔ نہ، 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 کارچا پیش دار کے ضرورت نہیں۔ کارچا چیا پیش دارے؟ بس من ماتا کو جست کناں، باندا پوشی تو یہ خبر بندی نہ، بی۔ جست نہ، من گپی دستا دے نا۔ نہ، اللہ ایر کن تو چو اشتاپ مبو واجہ شفیع محمد۔ ما تا جن باز کر وقتا طبیعتی خراب ہے ہمائے زکینے۔ پانڈے وگاریں چون جتک زامات۔ زامات نہ حالای نگی۔ تیز کنا۔ کار ادا تیزی مکن چہ ما چو کمو کی بی پی والا یا نا۔ گڑ من زیرے نا ان گپ۔ بس ترا زورتا بس باندا پوشی انشاءاللہ مال و عالم بندیں تو چیا پریشان ہے۔ ہاؤ۔ شفیع محمد۔ ہاں، شر، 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 مالا مت انچو مطلب ایشی ہم بنگلہ ہی کنے کوڈو کا ترا وامچو زر من دیا۔ ایشی بنگلہ ہی کنے، ہاں، ہاں۔ گڑا۔ ما سب ٹائم لے ہو۔ بس، بس، بے فکر بو۔ چائے نہ ورے قربانا۔ مہربانی۔ خیر، خیر۔ نزاناں۔ پانڈے مارا بزگ کتگا، اے و گانتر قاتلے بو۔ اے و جانے کہ جندا ما کشی۔ آئی وانگا کچک کے ریسا بو۔ اے و جانے کہ جندا میں کشی۔ ما نزاناں چون بکناں، شے مردی اے چہ کار چی گوں۔ مارا گتی مکان دا۔